ای بلوچستان عوامی پارٹی نا ضلع نائب صدر اینو کلی پارٹی تا نمائندہ چوسن پرنس کانفرنس کننگ ٹیون کپوتو یونین نا کے گڑاس الیکشن کمیشنر نا سے ٹیم اس چوسن بند کمرہ ٹی تینا من منا یٹ ننا یونین کونسل کپوتو ختم کرے نی ننا افیل الیکشن کمیشن کہ ننا یونین کونسل واپس بال کے اگے آخا کہ دا بال مفک تو نن قانونی چارج ہوئی انشاءاللہ نن او یونین کونسل کپوتو نا عوام چاہے ورا پارٹی دا تعلق تخک مشترک دانا جد جود کے تاکہ دانا بالی متنے نن آرام اٹھول پر ہوں دا کرے 2012 ٹی دا یونین کونسل جوڑ مس او دے نمبر تننگا مالو اسکل کو کپو تو اس یونین کونسل اس سو داد جتا کرے دا سو تینا مرضی اٹ دا دے ارائے سا کرے نو نیمے تا بنشغا خسانو نیمے تا مامتا وا خسانو آئینو خاص کر او پارا کے بنش دا کا خوڑ کے 50-60 کلو میٹر نا فاصلہ تھے ارا بندگا کے وہ باؤنڈ بٹنگ کی کار مامتا وا مندن 30 کلو میٹر ہے ارا اسے تھے کہ مامتا وا تھی شاگانو تو او کا پت کپوتو نا کلا خواتین داڑے تکلیف مرک ایلو ارا کے ننا کمزورا پیرنگا معززہ کو دافت تکلیف مرک تو ارا بندگا کو دافتا اس خرابی مرک نا یونین کونسل نا ہو سکتا ہے کہ اندھا کرے پدا باؤنڈ بٹ کے میں پس کے بھائی دانا نا یونین کونسل انتہ ختم کرے ننا پدا الیکشن کمیشن افیل ہے کہ ننا یونین کونسل ارا قسمت اس امو قسمت بال کے تھے انشاءاللہ ننتے نا اعتراضات خوزدار ٹی اللہ کے الیکشن کمیشن نا افیسر نن او دے اتنے نا اگے داڑا عمل درامت متو تو او کا پت نن کے کرے صرف اور صرف سلک قانونی چارج ہوئی او دیتے نا انشاءاللہ نن اینو نن خالی نمائندہ تو سنن پدا انشاءاللہ کپوتو نا تمام عوام خواتین نا لیس مرداتیا نا لیس چناتیا نا لیس انشاءاللہ داڑ کے نن ار قرباری تینے کے تیارن شکریہ عید کے بعد خبر تو یونس کا سب ارا کے ارادہ ریٹی ہوتی تقسیم کرنے گا رہے وہ نئی مذمت ہے کہ بابا وہ کابت کہہ رہے یونین الیکشن کمیشن آف پاکستان صوبہ الیکشن کمیشن نان اور ضلع الیکشن کمیشن نے اپیل کی نا کہ ارا نانا کا دڑ بندی تھی تقسیم کرنے گا رہی ان کا سب مہربانی کے واپس نہ نہیں تیر اگر دانا نے تیمپا کن گمیر صاحب پارے تو دانا نے چاہنے ضروری کے نا اور دانا بردا کے ریڈیجنل الیکشن کمیشن اپیل کی نا انتے دا کے لاوار اس مسئلے دا دیر کسینہ طرفا درے نے چاہے مکہ کرے نے اور دا بازی تین خواہ پر رہی تاں سنگتا شکری کے دا تھی تمام کبوت ہونا آر پارٹی نے علاوہ تمام مخلوق دا تھی متحد ہے دا تھی نا احتجاج بھی کرنے کے نا کانو جو بھی کرنے کے نا اور اسے مار والدہ بھی اپیل کی الیکشن کمیشن کرے نا ان کو سے دبا کے شکریہ مولوی غلام قادر سابق کونسلر کپوتو فلان کی شہری وان جمعیت علماء اسلام فان کا نا تعلق ہے ننا یونین کونسل کپوتو ارادہ رتی تقسیم کرنے گانے نن تو زیادتی مسنے اینو ای علاقی حوالے ٹیار آل پارٹیز دا پریس کانفرنس تو افتا ای تا تو متفق اٹھ کہ الیکشن کمیشن گزارش ہے کہ ننا یونین کونسل ارا مستل حالت سابق حالت کو زبان کی جزاک اللہ